وش اتکے منی وش وشی گلیں چاروکاں، شمارا وش اتک کنگے شمے وتی دوستانکیں مراگشا۔ وش اتکے گوں ما ہوری ءَ شمارا عید ءِ وشی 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 روچ باز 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 دل ءِ جہلانکی چہ مراد بات۔ شما ہر وہدا گل و شاداب بہ باتے، کدی گم مگنداتے۔ اللہ پاک ءِ رحمت چو نودانی وڑا شمے سرا بشنزات، شما گل و شاداب بہ باتے۔ گلیں چاروکاں، عید ءِ وشی روچ، عید ءِ وشی ہرچ مردم یارا نصیب بہ باتا۔ اے روچا ہرچ مردمارا گل و شاداب بوہگ لوٹی، وتی درسیں گماں بیحال کنگ لوٹی۔ اگاں کسے شمے گما دلرنجیں، ناراضیں یا کسی گپ شما، کسی گپا چہ شمے دل تورتا، گڑا ہمے روچ ءِ وسیلہ ءَ آئی ءَ فیل بکنتا۔ اگاں منی بھی کوئی گپ شمارا منی جو استی گوستگیں مراگشانی تہا منی یک بھی گپی یا منی یک جملہ یا شمارا ہرٹ کتا، گڑا شمے گوشاں کہ دل ءَ درد بوتا آئی ءَ چی، گڑا منا اے وش روچ ءِ وسیلہ ءَ فیل بکنتاں۔ عید ءِ روچ وتی وشی و خوشیانی گما کئیتی، گڑا مارا آئی آ روچ وتی، من گوشاں کہ دل رنجی، وتی غم، وتی زار، وتی غصہ، اے درسیں چیزاں گوں آ روچ ءَ مارا خراب کنگی نہیں۔ عید یوکا وشی گد و بنا و سینگار ءِ واسطہ نہیں۔ عید رشتہانی مضبوط کنی واسطہ کہ ما اگاں یک وتی سیادی ءِ لوگا روی، آئی ءَ گلاش کنی، آئی ءَ امباز کنی، مئے درسیں رشتہ ہما وڑ بینت جو ساریا بوتگاں و آئی ءَ چہ گیش مضبوط باں۔ عید ءِ وشی خوشبوانی گما کئیتی، عید ءِ وشی برکتانی گما کئیتی۔ گڑا اگاں شما لوٹتاں کہ شمے لوگ ءِ تہا، شمے کہل ءِ مردمانی سرا اللہ پاک ءِ رحمت بہ بی، گڑا عید ءِ وشی روچ ءَ شما برجم بدارتاں و اے روچ ءَ دعا ہم بکنتاں، منی واسطہ بھی دعا بکنتاں، وتی واسطہ بھی دعا بکنتاں۔ و بیا ہے شمے گما ہوریا ما وتی مراگش ءِ توکا عید ءِ وشی روچ ءَ برجم دارگیں۔ و شما چی گوشے بلکہ ما مرچی اکیلا گپ جناں؟ بالکل بھی نہ۔ مرچی منی مراگش ءِ توکا عید ءِ وشی روچ ءَ را گیش وش کنی ءِ واسطہ یک باز خاص، خاص، خاص گیسٹے اتکا و ہا گیسٹ کئی آئی شما زانتا۔ منا گوشگ نہ لوٹی، من اے گوشی شما زانتی، گڑا کمو سرپرائز ایر بکنے شما واسطہ، من ڈائریکٹ بگوشاں۔ من وہ باز گپ کناں، من ہر وہدا شما گما گپ جناں، بلے من گیش من گوشاں کہ شما سسپنس توکا ایر نہ کناں۔ وتی گیسٹ نیمگا شمارا براں۔ سجنا چہ پہلا گیسٹ پیش دارگا چہ پیسر شمارا آئی نام گوشاں کہ آئی نام اسٹارٹ بگوشاں یا اینڈ بگوشاں۔ شریں، مردم پہلا نام ءَ گوشی، نوں آئی ءَ بعد آئی ءِ سرنیم ءَ گوشیتی نا۔ سجنا چہ پہلا من شمارا مرچی سرنیم ءَ گوشاں کہ بزنجو صاحب نئے مرچی کہ مراگش ءِ توکا اتکا، آئی ءِ جو ہستی فلم دنیا ءِ توکا باز مزنیں آئی ءَ وتی کردے ادا کتا و ہنو ہم کنگئی۔ آئی ءَ اپ کمنگ باز ہی جو آئی ءِ پروجیکٹس وغیرہ باز ہی پیداکاں۔ آئی ءَ گوشاں کہ 14 ءَ چہ 15 سال وتی کریئر ءَ فلم میکنگ ءِ توکا، ایکٹنگ ءِ توکا داتا۔ نوں شما چی گوشگ لوٹی کہ ما آئی ءِ نام ءِ دیم ءَ حصے بگوشاں جو من سسپنس ءِ توکا ایر کتا۔ مرچی کہ منی مراگش ءِ توکا اتکا، مئے گما ہور عید ءِ وشیاں گیش کنگ ءِ واسطہ عادل بزنجو صاحب، بیا یہ وش اتک کنیں مراگش ءِ توکا اور دل ءِ جہلانکی ءَ چی عید ءِ وشیانی مراد بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باز باز ترا مراد بات عید ءِ وشی روچ۔ شمئے منتاں کہ شما اے وشی روچا مارا موقع دا، اے وشیاں شمئے گونا شیئر کنگ ءِ واسطہ۔ تو جوڑے وشے، طبیعت وشے تئی؟ شکر ہے، شکر ہے۔ تو چون ہے؟ تو جوڑے وشے عید ءِ روچ؟ الحمدللہ، الحمدللہ۔ تو اتکگے مئے مراگش اور عید ءِ وشی روچی درو مردم خود بخودی مردم گوشاں نا کہ وشاں۔ او ما گوشاں کہ تو کمے مارا بگوش کہ مرچی تو مئے گما ہوری ءَ وتی عید ءَ برجا دارگے، آئی تے ساری وتی عید ءَ چون سیلیبریٹ کنے عید ءِ وشی روچا؟ چہ ما آرٹسٹیں مردمیں، آرٹ ءِ گیشتریں انچیں مردمیں کہ مئے عام مردماں چہ کم کم مختلف بیت مئے عید، چونکہ ما وتی جند ءِ روچا بوش اسٹارٹ بکنی عید ءِ، ما کوشش کنی کہ مئے عید ءِ روچا بس بی، ما زیادہ مردمانی گونا میل ملاپ نہ کنی۔ اے وجہ چہ کہ تو گوشت کمو ما انٹروورٹ مردمے ہوں یا باز ما کم لج کنی مردمانی گونا باز ملگا نندگا۔ بلے ایشی کہ گیشتری منی ٹائم سیلف ءَ روت، بجائے کہ مردمانی زیادہ میں ملی۔ ہاں، فیملی ءَ، مطلب فرینڈز آنی گونا، سنگتانی گونا مردم کم کم ملی، بلے گیشتری زیادہ ما باز چیز منی گونا نہ بیتی۔ گیشتری ما کوشش کنی کہ ہمیشہ نہ کہ وتی فیملی مردماں، وتی براس گوارنا گیشتری کہ ما ٹائم دات نہ کنی، آ ہمے روٹین ءِ توکا کوشش کنی کہ عید ءَ ہمانی گونا ما بہ بیں۔ مطلب، اے گپ بھی شرے کہ ہما مردم کہ عیدا وتی واب ءِ توکا گوازینی، آیانی یک فائدے بھی کہ چک مک آیانا عیدی دیگ نہ کن۔ کہ آ گوشی اے وابے۔ نا، بلے آئی چے مارا پہلے چے ایر کنگ کپندے۔ فیملی کرا کہ بھئی ما نہ منی شے ایراں تو ارکا کہ تو ڈیل بکن۔ اے وہی تے۔ مطلب ما ایشی چہ ما فری نہ ایں، اے ذمہ داری انگا مئے سرا بھی است۔ گڑا منی ہیال ء کہ ما باز شریں کارے کتا کہ ہما مردمے کہ وپسو کہ وتی پورے عیدا جو سی واب اتکو وتی گوازینی، آ ہما مرچی کہ وتی مراگش اتکا عید منینگ ء واسطہ۔ چون لگگ ء تمہیں مراگش اتکا وتی عید ء روچ ء برجا دارگ ء؟ باز شریں اور چونکہ عید بھی اتکو من چو فیل ہو کہ ما کار کنگا، ما کار کنگا بھی ما سک ریلیکس بھی، فریش بھی، جے کہ میڈیا ء مردم ہوں، میڈیا ء گون ہمگرنچ ہوں۔ میڈیا ء کہ اگر سراؤنڈنگ ء کیمراز ہستیں، دگہ چیز ہستیں نا، I am okay, I am good. مطلب اگر ڈنا ہوں اور گیدرنگ ء ملگی، مردمے گون ملگی، گڑا ما کمکا سگو ما ناسرپدیں مردمے نزانی چیزاں نا سیسرا ہینڈل کنگ۔ بلے میڈیا ء ٹیما، کیمرہ ٹیما، I am okay, I am good. مردم جو استی گوشاں کہ ما بازی مردم اوش کتا اور دیستگاں کہ آ کیمرہ فیس کت نہ کناں۔ جی۔ مرچو اے منی دیما و یک ہنچیں مردم یک گوشی ما کیمرہ دیما ہو کہ منا مردم ہاں، مطلب، حقیقت اے منی، چونی پرچا؟ اے منی امروچ کار اے، من امروچ کیمرہ نہیں گونا، مطلب، ما کار کنگو، یعنی بارے وانی، زانی، سمجھی، یعنی گونا کار کنی، پریکٹیکل کنگو۔ گڑا منی واسطہ ایک چے نیا، بگو نروسنس نہیں، بلکہ آپ ہم نہیں ہے، بلکہ ختم ہی ٹوٹلی بگو منی گونا ایک چے نہ بیتے۔ اب باقی نوکیں مردمے کہ ظاہر ہے، اس میں کیمرہ فرسٹ ٹائم فیس کنگ یا کیمرہ دیما آیگ، انچو کہ ترا نوں کیمرہ فیس کنگ ء مسئلہ نہ بیت کہ درد کیمرہ دیما۔ بلے منا مردمانی فیس کنگ ء بھی مسئلہ نہیں۔ پرچیا کہ اگاں میں ادا نشتے گڑا ادا منی کرا وڑے وڑے مردم کائیں، ما انما گپ و تران کناں۔ بالکل، بالکل۔ تئی ایک جاب یک بینیفٹ ہستی۔ منی، ہاں، ما فیلڈ ء سرا ہوں، کار ء سرا ہوں، گڑا من ہچ نہ بیت، کسی نہ بھی ہبر کنگی چیز کنگی۔ عام لائف تو کم کم جو شائے ٹائپ تچی مردم گڑا اے پیمو مردم باز گلہ کناں، خاص کر کہ مردم گوشا کہ رشتہ دار۔ سک باز، بازیں مردم ہمے سمجھاں کہ بلکیں ایٹیٹیوڈ والے، کسی گونا گپ نہ کاں، نہ زاناں کہ من جند تو کچھ ترسگ ہوں۔ نو با یک فلم جوڑ کتے نہ کتے، نو ودارگی نہیں۔ انچشی نا۔ ہمے وڑے۔ چیچو مردم ترا گوشتا او چو تو آیا فیس کنے کہ ترا مگوشے کہ وڑے وڑے مردم گپ کنا او آوش کنا کپا۔ اچھا، منی نزدیک ء مکا مردم آنا، منا کہ زانا، منی گون ء آ، آیانا منا خبر ہے کہ آیانا من زانا منی سائیکولوجی چونی تبے، منی چونی چیئے۔ ہما کہ نزان، آئی واسطہ ظاہر ہے ہمیں پہ فیل بیت یارا کہ من اوائڈ کنی ہبر کنگ یا من کوشش کنی کہ ٹائم آنگو دگہ بجائے من دگہ کریٹو کار وتی ٹائم بدی یا وتی جندرا ٹائم بدی۔ آنا بلکہ ہمیں فیل بیت ظاہر ہے برے کہ آدم ذات چہ نفرت کنتے بلکہ، اور آئرنی ایشے کہ من انچی فیلڈ ہے تعلق داری کہ آ سٹوری ٹیلنگ ہے، آ مردمانی فیلڈ ہے۔ پدا منی جند خاص طور پر باز، مطلب، اے نہ کہ ما بالکل ہی مردمانی گونا نہ ملنی، ما ملنی، بلے ما زیادہ ما شر نہ آئے، آ چی تو کما، میں تو باز شر ما وترا نہ سمجھی۔ اے منی اوپینین ہے، بلکہ ما غلط بھی بوت کنی، مردم دگہ بلے انو منا لگگئی باری کہ ما ترا وتی مراگش توار کتا، منا اے بالکل بھی ما گوشا کہ محسوس نہ بیگے کہ تو مردمانی ما گپ و تران نہ کنے یا کمو گوشا کہ یک لجے، یک شائنی سے کہتے مردم اتکا ہاستی۔ اچھا، منی سبجیکٹ ہے، منی فیلڈ ہے بارے ہبر بیگے، منی کا نالج استے ما باز ہبر کنی۔ نو سیاد نشتگاں، نو کسی بارے ہبر کنی چیز کہ منا چیز بارے نالج نیستے۔ منا چو لگی کہ یار من بلکہ مس فٹ ہوں یا من یا مطلب شنی ہما جو روزمرہ آنی جو کاراں، من آ حسابا پتہ سمجھی کہ من شنی بچا مطلب انچوشوں کہ منا بلکہ ہبرے جند نیتے، ہمشہ ما خاموش بھی زیادہ خشکی نہیں گیشتری، بلکہ مردم ہمیں سمجھاں کہ یار اے ہبر کنگ نہ لوٹی، ہبر نہ کن۔ نو منی فیلڈ بارے ہبر کنے، ما باز ہبر کنی۔ ایشی چہ مردم ہی ہم سوچا کہ اگا وتی مردم رسیتے گڑا مردمانی اندازہ گوشا کہ وتی مردم رسیتے گڑا دپ چو چک چک کا چلی، میں گوما گپ نہ چاں۔ ہمیں پہ، ہمیں پہ، ہمیں۔ مطلب، لازمی نہ کہ میڈیا ریلیٹڈ اب گپ بھی انچے مطلب گپاں کہ تئی تو وتی بھی مثال ء بزو، انچیں گپا کہ تو کرت کنے کسی گونا، تو باز آرام ء سرا، تو باز ایزی بے گپ کنے۔ لہتے انچیں مطلب ٹاپکس آں کہ تو نزانے میں چے گپ بکنی آئینی بارے ء۔ بالفرض نو تئی گونا ما اسٹارٹ بکنی ایروناٹیکل انجینئرنگ ء بارے ء، تو سرپد نہ بے، من بھی سرپد نہ بی، دیمے مردم چے گپ کنگے، ما خاموش میں گیشتری۔ نو اے حساب ء من گوشگاں کہ ما ہمے سمجھی کہ یار گیشتری منی لائف ءِ گیشتری وہد میڈیا گونا گوستا گوزگے، باقی سوشل لائف توکا بلکہ میں کشار نہ ہوں۔ کدی کدی مردم ہنچو بیتی کہ ہر روچ یا وتی روچ گیشتریں بہار جو وتی کش گورے مردم ءَ داں، وتی کار ءَ داں، آئی ءَ بعد ءَ گوشی کہ بس سکون بہ باں، ما تنہا بہ باں، ما اکیلا بہ باں، بس من ءَ وتارا ٹائم دیگی۔ انچوش بیتی کدی؟ نہ، مئے واسطہ وہ لازمی ہے ایز اے آرٹسٹ۔ صرف ما میڈیا فیلڈ نہ ہو، کجام بھی آرٹسٹ بھی، کجام بھی آرٹ ءَ ریلیٹڈ ہے، ایک گھنٹہ یا نیم گھنٹہ روچے، اے جندے گا کم از کم آ وترا بداں۔ آئی چہ بازیں چیز امیجینیشن ءِ توکا، کریئیشن ءِ توکا باز ہیلپ بیت۔ جند ءِ جو تئی یک، چہ ما مئے کار سوچگے گے۔ گڑا اینی ٹائم مئے برین یوز بیگے، مطلب مسلسل استعمال بیگے چیزانی سرا۔ گڑا اے نیم گھنٹہ، گھنٹہ ءِ توکا کم از کم ما تئی توکا یک وتی یک سکونیت کہتے، مطلب تئی وتی زندے سمجھگے ترا موقع ملیتے، وتی سراؤنڈنگ سمجھگے ترا موقع ملیتے، اور تو ہرچ کارے کنگے، ہرچ کریئیشنے کنگے، آئی توکا ترا باز ہیلپ بیتے۔ یہ لازمی چیز ہے مئے آرٹسٹانی واسطہ۔ اور ما، من ہر دے ٹائم ملی مئے چیزا چوست کنی کہ لازماً ما انو کہ تو گوشگے کہ تو وتی جو استی عید روچا واب تہا گوازینے، بلے گل چاروکا بچا ما یک باز شری کارے کتا کہ ہما مردم کہ وتی عید ءَ واب اتکا گوازینی و ہم وتی مراگش ءِ تہا توار کتا۔ ضروری نہیں کہ آئی ءَ جو ساری کہ وتی کسانی ءَ جو عید بیتگا، ٹیم جب گونڈوے بیتا، ابھی واب اتکا گوازینتگا، لیاری عید و عید ءَ، اودا من گوشا کہ جب تک گوشانی تہا چولا والے آواز نے گڑا عید نہ بیتا۔ نوں من وتی کسانی عید ءِ باری ءَ بگوش۔ کسانی ءِ عید مجیب، کسانی ہمے پیم بوتا کہ ما اے چیزا گل بوتگیں کہ ما نوکیں نوکیں گد گورا کنیں، کوش نوکے کایاں، اور مارا پلانا ماما ءِ کرا روگی ہے، زر زورگی ہے، زر جمع کنگی ہے۔ اور آ ٹائم مارا یاد ہے پروگرام اتا، چونکہ کارٹون ءِ ما باز شوقین ہوں، انگا تک ما کارٹون چاریں۔ گڑا ڈزنی آور ءِ سرا پروگرام اتا، ایس ٹی این ءِ پروگرام اتگاں۔ گڑا اے دوران ما ہمے کرتا کہ ما دوران کزنز آں وتی پیسہ وغیرہ جمع کرتا اور آئس کریم گتا اور زور ابرو کارٹون ٹائم بوتا۔ گڑا ما نشتگیں کارٹون چارتا یا ہمے زرانا جمع کرتا۔ اے زر جمع کنگے بھی یک مئے کرا اے بوتا کہ کئی کرا زیادہ پیسہ ات کنتے، مطلب کئے زیادہ شر عیدی کلیکٹ کنگے توکا۔ اور کدی کدی اے پیم بوتا کہ مئے کزنانی توکا لتیں کزن لتیں ما من دوست بوتگا، نہ زیادہ عیدی ملتا، لتیں نہ کم ملتا۔ گڑا اے بھی کسان کسان مئے جنگ بوتگا۔ پلس اے بھی بوتا کہ یار عید ٹیما ما رویں دگرانی گسا رویں، دگہ وتی سیادانی گسا رویں۔ آئی بھی مارا ایک دم گلے بوتا، چیزے بوتا، بلے انچو انچو کہ ما مزن بوتگیں، اے دوران چیز آستے، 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 نوں ہمے چیز اتکا کہ مردم درشی سوب سر کمو دیر بوست یار۔ باقی چیزاں نوں واپس، باز انجوائے کو نوں واپس۔ ڈنے گردگ بھی بوتگ تی کسانی ءَ، مطلب کہ عید روچ ءَ خاص پروگرام بوتا، نوں من زانی حالات وقت ءَ پیم نے، بلے خاصیں پروگرام بوتگ، سندھ باد ءَ شتگیں گشتگیں۔ ما دگہ انچیں ونڈرلینڈ وغیرہ بوتگ، آدا شتگیں گشتگیں۔ مطلب میں، من، ما سرپد بیں، ہر کسی، صرف منی نہ، ہر کسی کسانی باز شر بیت کسانی۔ انچو انچو مزن بے ذمہ داری کایاں اور بازیں چیز تئی لائف ءَ چہ کم بیان بیاں پیمیں چیز۔ شری، من ترا یک سوالے جست کنی کہ کسانی، موشا عید و کسانی بوتا۔ انو ما بلے کہ ہائی چی گیش گران تری وتی برانڈ سٹا گورا کنی، بلے ہما جو وشی ہو خوشی بیتگاں ہا کسانی ہی ما گوشاں کہ امی رنگ برنگی کلر والا چشمے اور یا پرسی گما اور امی لائٹ والا بوٹانی گما مطلب یہ یک پورے یک ہفتگے گوستا نا کہ عید بیگی ہے، سارے پورے یک ہفتگے گوستا کہ ترا گدے گرگا روگی، گدے مارکیٹ الگ روگی ہے، کوشے مارکیٹ ترا الگ روگی ہے۔ اب پدا زور تا چشمہ بھی گرگی ہے، مطلب جست بھی کرتا، پلانا سنگتا ہے گھڑیال گتا، اور یار کجا گتا، چکسا گتا، مارا بھی اڑا گرگی ہے۔ یہ بازیں چیزیں پہ میں بوتگاں کسانی توکا نا، مطلب تو ہیومن سائیکولوجی تو کسان جیلس بے، آ سنگت پہ میں چیزیں گتا، من چیا نہ گتا۔ اے پلس تی عید ٹیما ایک میں کہنگا دیگه نو خیر ختم ہے سسٹم۔ عید کارڈ زن بوتگاں، عید کارڈ شیئر کرتگ دگرے گنا کسانیں۔ شادی والا عید کارڈ بوتگاں۔ آ، شادی والا بوتگاں، دگہ بالی ووڈ ایکٹرزانی، ایکٹرزانی بوتگاں، ایشانی بوتگاں۔ اور مطلب ایک شریں چیزے بوتا، یک کمیونیکیشن ذریعہ بوتا، فون نہ بوتا، ہچ نہ بوتا۔ نو اے جنریشن کرا بھی فون استے، باز کم نہ، بس ہما اسٹیکر تو سینڈ کنے واٹس ایپ سرا، عید تی بو۔ پہلا باقاعدہ تو تیاری کرتا، تو شتگے گتا، تو لکھتا، شاعری پٹتگاں۔ ڈبے میں ڈبہ والا، اے لکھتگاں، پدا شیئر کرتگاں۔ آ الگ پورا پروسیجر ہے بوتا۔ آ مطلب آ چیزانی بیگ، بیگ، بیگ آ۔ پدا چونکہ من وت ذکری کمیونٹی ءَ چہ تعلق داریں، گڑا مئے کرا چوگان بوتا۔ چوگان ءَ باقاعدہ تو انگت چوگان ءَ خیر انگت میں ویٹ کنی، بلے چونائی ءَ آ ٹائم ءَ یک الگ مطلب ماحولے بوتا کہ چوگان بیگی ہے۔ چہ سجائیں پدا مردم کایاں، ایریا ءَ جمع بیاں اور آ ٹائم ءَ تو نشتگے اور انجوائے کرتا۔ چوگان بیگے، مردم گندگے، شربت بار بیگے، شربت بھی ترا ورگی، چاہ بھی ترا گرگی، مطلب نوں پشتا اٹگی نہیں۔ ایک ریس ہے بوتا میں زاگانی بچا بالکل۔ کہ یار ما چون بکنے بھی مارا پہلا شربت میں ملی۔ ما زیادہ بوریں تاکہ ما دومی تی سنگت آرا بوشے، ما زیادہ وارتے۔ اے مختلف میں چے کسانی ہے۔ نوں آپ ہم نہیں، نوں باز تو وہ تھی لائف ہے مکا تئی پرابلمز ہیں کہ یعنی ختم بیگا تو عید ریلیکس ہے روچے تھی، عید ریلیکس بکن، عید تو شپا دیرا درکے تو مسئلہ نہیں، بلے باقی روچا ما کوشش کنی کہ ریلیکس بکن۔ نوں انچوشی کہ ما پہلا گوشتا کہ اے سوٹ ما گتا، ایش عید پہلا روچا گورا کنی، ای گتا، ای منا نانی لوگا گورا کنی، ہاں۔ ای منا فلاں مردم لوگا گورا کنی۔ انو ما گوشی کہ لوگا ہی عید کنگی، پرچی میں وتی سوٹا زوال بکنا، ما نہ، جب بلے اے بچک گوشاں، جنک نہ گوشاں، جنک انگا گراں۔ جنک گالی گراں انگا اے نا، جنک گوشے کہ میں پرچے ایران مشکی واسطے سوٹا خراب بکنا، و پہلے درو کارا کنا، جب منا وتی جنکانی ما گیٹ ٹوگیدر کنی، ہاں، نو ما تیار با۔ پدا انگا دو بھی کاں، سہ بھی کاں۔ اے بھی کاں۔ بالکل۔ مطلب، اے اسکپ نہیں، اے لازمی ہے۔ او اے ما گوشاں کہ تو منی حالاں وتی وائف ءَ چہ گندگئے کہ آ و ضرور کاں، اگر دو سوٹ بہ باں یا سہ سوٹ بہ باں، ریڈی بوہگی ہے۔ نہ، لازمی ہے برے، مطلب، فیمیل سائیکولوجی ہے یار، اے چیز بغیر وہ نہ بھی نا۔ لازمی نہیں، منی وائف ہے، مطلب، منی گوہاراں، آ بھی فیمیل واسطہ لازمی ہے کہ عید ءِ توکا کم از کم یک دو جوڑی بہ بی۔ گرا و درسی چیزاں۔ اے و نئے ما گرگی و درو چیز ما عید ءِ 2 ماہ ساری ما عید ءِ شاپنگ ءَ اسٹارٹ بی کہ مارا عید ءِ انگا بلے، بلے انگا عید ءِ شپ تک اشانی جنگ لگے، بلے پلانا دوش نہ بوتا، اے دوش مکمل نئے، انگا تک آئی سلائی والا کش نیتا، اے نہ بوتا، مطلب بچے کرواں یکے روچے نو درسی کار بیں کایاں۔ او ما انگا یک زنگے بجنا کہ عید ءِ روچے من اشتگا منی سرگ پیکو نہ بیتا۔ جا، ما گوشگا نا، انگا اے پرابلم استا۔ اے ختم نہ با۔ من وتی باز رندا وتی ماسا گوں ہمے کرتا کہ اما شما سال اسٹارٹ بھئی، شما شروع ہے۔ اے پلانا روچے گداں، اے پلانا روچے گداں، اے پلانا روچے گداں۔ ہما روچے شپ تک، گربام تک شما ہمشان انگا کارا کنگے، اے ختم چیا نہ بی اے۔ مطلب کہ چکا گرانے کار ہے۔ ما بالفرض شلوار قمیضی بھی کنے تو روے، یک روچے تو شتے گیت، شپا درزیا دا، ہفتگن تو زورا اے کرا چے ختم، that's it. میں بو مکمل بو۔ شمے چی یک ٹائم لگی تے، مطلب، اے من سمجھانا ہے۔ نو اے درسے گپ کنگیاں، اے درسے گپ کنگیاں، ادا میں اے ٹاپک ءَ کمو دار گیا، من گوشا کہ کمو تو وتی مارا فلم والا فیلڈ ایشی بابت ءَ بگو، اے ٹاپک میں داشتے شما کنٹینیو ضرور کنا۔ شر تو وتی، بالکل شما کنٹینیو ضرور کنا۔ تو من کمو وتی فلم میکنگ ءِ حوالے ءَ چے بگو، تو چون اے والا فیلڈ گو کہ من اے فیلڈ ءَ ہی رہوگی؟ مطلب کہ انچو گو کسانی ءَ چہ منا کارٹون ءِ شوق ہے۔ مطلب من ہما زاگ بوتگوں، منی دیم اگر کارٹون چلے گئے، کسے من چست کرتا، سائیڈا کرتا نا، گڑا من خبر نہ کپتا، منی فیس مسلسل ٹی وی نیمگا ہی بوتا۔ کسے دیما چہ گوزگئے، منی سر چش بوتا، چش بوتا، بلے کارٹون ہم فوکس بوتگوں۔ منا یاد ہے، منی چاچا منی باز منا ستائینتا، کارٹون اگر چے بوتا، گڑا بار بار منی دیما آتا، ٹی وی دیما کورے کرتگے، ٹی وی نیشتگے۔ مطلب من آرا منع نہ کرتا کہ تو سنبھال، من ودر وت ترتگوں، ٹی وی نیمگا اتگوں۔ مطلب من اے حد تک من کریز بوتا کارٹون، جو انگا بھی ہستے، من باز کارٹون چاری انگا بھی۔ آئے چہ من اے اندازہ بوتا کہ یار اے یک ٹیمے من امیت کہ اے بنائنا چون، اے چون بیت اے چیز۔ آئی کنگ کنگا پدا ما شوق بو کہ یار ما بریں انجینئرنگ فیلڈ نیمگا، ایروناٹیکل نیمگا ما بریں، جہاز چون بنیت۔ مطلب ایک کیوریوسٹی بوتا، ہما ٹائم زاگے کیوریوسٹی بھی نا، کیوریوسٹی بوتا۔ بلے آ درستی نا سرپیس جو منی دیما جو آت، آ ہمے بو کہ اسٹوری ٹیلنگ، اسٹوری تو بیسیکلی چون گوشے کارٹون بھی اگر گوشگیں، اسٹوری گوشگیں۔ اسٹوری ٹیلنگ چی ہے، چے پیم بیت ہے۔ فلمز انی آگے نمگا تم فلمز چارگ ما شروع کو۔ مارا یاد ہے ما و کسانیاں، میں کسانی بوتا وی سی آرز انی ٹائما چے، مطلب ما شتگیں رینٹ کرتا وی سی آرز کیسٹ، کیسٹ رینٹ کرتا ہے نا، پدا ما گسا چارتا۔ گڑا میں فلم چارگے شروعات ہمدا چے بیت۔ آیا چی من اے بوتا کہ مطلب ایک نوکے چیزے بو کہ یار فلمز اے کجام دنیا ہے، اے چون کار کننت، اے چے پیم بیت، اے ٹی وی تو چے کار بیت، اے ٹیکنالوجی چی ہے، اے بنان چون کنگ، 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 کنگا ایک ٹیمے ما وتی جم انٹرا کہ اتوں، انٹرا وڑا کمپیوٹر انفارمیشن ٹیکنالوجی اتوں، اے ٹائما کمپیوٹر بھی اتگ اتاں، کمپیوٹر مطلب ہر چی کساس سے آستے آیگ شروع بو۔ گڑا آئی ءَ چہ بھی من انٹرسٹ پیدا بو، گرافکس ءِ نیمگا اتوں۔ الٹیمیٹلی کنگ کنگا ما اتوں 3D ءِ نیمگا۔ ما گوشاں کہ تو اتکے اتکے ادا، بلے انوں ما روگے روگے کم بریک ءِ نیمگا۔ چیا ما گوشاں کہ ایشی ءَ ما پدا برجا بکنیں۔ منی یک چیزے انگا یات پیداکیں کہ منی جنتی دادی ءَ گوشتگا، اے کارٹون ٹی وی ءِ توکا چے کنے؟ ساہ چون زیرا اودا؟ اے گپ ما پدا برجا کنیں، بلے انی وہد بیت یک گونڈویں بریکے۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندی پدا شمارا عید ءِ وشی وشی روچ باز باز دل ءِ جہلانکی ءَ چہ مراد بات۔ شما ہر وہدا گل و شاداب بہ باتے، کدی گم مگنداتے، اللہ پاک ءِ رحمت چو نودانی وڑا شمئے سرا بشنزات۔ گلیں چاروکاں، چونکہ گپ و تران بوہگ ءَ کہ مئے جو مراگش ءِ تہا مئے گیسٹ اتکا عادل بزنجو صاحب، آئی ما کہ چون تئی دل ءَ جتا کہ ترا روگی فلم میکنگ ءِ پڑا ترا روگی، پرچا تو اے پڑ جو اسے گیچین کتا کہ منا اے پڑ ءِ تہا روگی؟ آئی ءَ یک گپے جا کہ منا جب ما گونڈو بوتگاں کسانی ءَ چی منا یک شوقے اسے کہ مردم کارٹون چاراں۔ کارٹون و ہمک کہ مردم چاری، ما ہم چاراں، شما ہم چاری، تا بازیں مردم چاری اور بازیں مردم اوشے کہ چارانی پیدا کہ ہنو کہ مردم بھی کارٹون چارگیاں۔ بلے بازیں مردماں ما گوشاں کہ من ہم ہمے سوچتا کہ اے کارٹونانی دنیا چونی، چے پیم ایشانی دنیا، پرچہ اے ٹی وی تہا انو ما گوشاں کہ مردم باز ڈیجیٹل بیتا، انو چوک پیداک کم مردم گوشاں کہ ڈاؤن لوڈ بوتگا کہ ہا درسی چیزے سرپد بوگیاں۔ اگاں ما گپ بجنی کہ انچو ما وتی جنتی دادی گپ جا، آئی ءَ گوشتگ کہ ہچ چون ساہ زیراں ٹی وی ءِ توکا ایشانی ساہ بند نہ بی۔ نی ہمے گپے کہ مردم کارٹون چاراں ایوکا چاراں، بلے یک کسانیں گونڈوئیں دماغے بیت یک کوئسچن مارکے۔ ہر سوال کاں، بازیں سوال کاں، اور جب آئی ءَ را یہ جواب نہ رساں، ہا وت جہد کاں، وت کوشست کاں کہ منا ہا یہ جواب برساں۔ یک چیزے ہستی کہ اگر تی آ چیز ءِ توکا انٹرسٹ بیت اور تو ہما چیز ءَ برجا کنے، ترا تی منزل رسیت، اور جب تو تی منزل ءَ گندے تو گوشے منی منزل بوتا، نوں من وتی منزل، من اے دیتا منی منزل اے نہیں، نوں من دگہ یک منزلے وتی واسطہ جوڑ کنگی، ہمے وڑا مردم دیمروی کنان کاں۔ نوں ما چارے کہ انٹر ءِ بعد کمپیوٹر تک ما رستی، بزنجو صاحب مارا گو کہ کمپیوٹر تک ما رستگی، دیم ءَ ما چارے کہ دیم ءَ ایشی چی وڑ دیمروی کتا، چون اے فیلڈ ءِ توکا ایشی ءَ پدا وتی قدم ایر کو۔ نوں ما گوشاں کہ تو ایشی ءَ برجا بکا۔ اچھا، من انچو کہ تئی سوال ات نا کہ تو چون اے فیلڈ ءِ نیمگا اتکگے، ایشی یک خاصیں جوابے نیست۔ کسی بھی، اگر کسی بھی پروفیشنل کجام بھی فیلڈ ءَ جو واسطہ داری، کسی کرا خاصیں جواب نہ بیت۔ مطلب، اے من ترا چیزاں گوشگا ہوں، لائف ءِ مختلف اسٹیجاں چہ بیگا چہ رند ما اے مطلب سمجھی کہ شاید اے چیزاں منا آ چیزے نیمگا یا فلم میکنگ نیمگا دکا داتا آرتا۔ پرسنلی منی والد صاحب ءَ آرا کدی بھی چے نہ بوتا، وتی دلا نہ بوتا کہ آئی مزنیں بچ فلم لائن ءَ بیتے یا اے کارٹونانی دنیا ءَ بروئے، دگہ چیزا بروتے۔ آئی خواہش ہمے بوتا کہ منی بچ انجینئرنگ بوانی اور این ای ڈی ءَ چہ، خاص طور پر کوٹ اینڈ کوٹ گوشتے، این ای ڈی ءَ چہ ہی ڈگری بھی ملی تے۔ اگر ابا نوں چارگے گڑا بلکہ اے ہبرا چے کنتے۔ بلے ایک ٹیمے آئیگا چہ رند آ سرپد بو کہ ایشی انجینئرنگ ءِ نیمگا اے، دماغ کارٹون ءِ توکا۔ ایشی دماغ ءِ نیمگا نہیں۔ گڑا منی ابا منی جندا انٹر کنگا چہ رند ما، چونکہ من پدا بازیں فیلڈ چہ اتکگوں، مطلب ما انجینئرنگ بھی ونتا 2 سال، ما کمپیوٹر انفارمیشن ٹیکنالوجی بھی کرتا، اے توکا ما نیٹورکنگ، پروگرامنگ، اے درستی چیز کرتگاں، گرافکس کرتا، 3D animation وغیرہ کرتگاں۔ آئی چہ رند منی ابا چارے کہ اے بچے کا نیمگا انجینئرنگ نیمگا نہ روتے، گڑا اے وت کراچی یونیورسٹی ءَ اتکگ اخبار ءِ توکا ایڈمیشن ءِ واسطہ، فلم میکنگ ءِ واسطہ، خاص طور پر 3D animation ءِ واسطہ۔ گڑا منا گوشتے تو برو ادا اپلائی بکن، کم از کم تئی ڈگری ءَ بیتے، تو ہمائنے مطلب انٹر کرتا پدا انگو انگو تو ہچ کار نہ کنگے، چیز نہ کنگے۔ گڑا ما، یعنی سب باز مزنیں اپورچونٹی ات۔ کہ من گویا شریں، نوں ابا بھی سپورٹ کنگے، نوں روگ لوٹی۔ گڑا ما شتوں وادا، گڑا منا خبر کپت کہ صرف 3D animation نہ، تو فلم میکنگ بھی ہستے۔ گڑا من اے ٹیم ءَ آیگ تک من چونا پرسنلی وت ویڈیو ایڈیٹنگ وغیرہ کار بھی پشتا کنگا بوتوں۔ گڑا من ہمے سمجھا کہ یار 3D animation ءِ بجائے ما ویڈیو ءِ نیمگا یا تو فلم ءِ نیمگا چیا مریں، آ فیلڈ ءَ چو ایکسپلور بکنیں۔ چی اے ٹائم تک 3D animation وغیرہ ما چونا پرسنلی کورس وغیرہ کرتگ ات اور من آئیڈیا بوتگ ات کہ 3D animation field چکا تک ءِ کیپیسٹی چون ہے۔ منی اسا کیوریوسٹی زیادہ بو فلم میکنگ ءِ نیمگا، ما فلم میکنگ ءِ ایڈمیشن زو۔ آئی ءَ چہ رند گڑا آستے آستے لائف ءِ توکا مطلب فلم ءِ نیمگا پراپر شفٹ ات۔ اور آئی گونا گونا میں گوشی کہ منی سنگتانی جو سرکل ات اور منی شریں جو مینٹر اتاں، عمران ثاقب ءِ اور کہ منی شریں دگہ استاد ذاکر شیران ءِ اور منی گونا منی کزن ثاقب ءِ۔ اے ما مطلب اے میں چی ات، انچیں کہ دگہ ما مسلسل ہبر کرتا فلمانی چیزانی بارے ءَ۔ بلے عمران نا ذاکری گونا پدا ما اور بو وتی یک کسانیں کارے اسٹارٹ کو، نوساچ فلمز ءِ نام ءِ سرا۔ گڑا باقاعدہ گڑا ما شارٹ فلمز انی نیمگا اتیں اور میں شارٹ فلمز آں پدا ایوارڈ ریسیو کو اور آ سلسلہ لیت پدا ہمیں پلیٹ فارم ءِ سرا ما وتی اولی فیچر فلم ریلیز کو، دودا ریلیز کو، گڑا سلسلہ پدا ہمائنی آئے گئے۔ مسلسل نوں فلم ءِ نیمگے، نوں گڑا دگہ جاگہ نے۔ اچھا، تو من بو کہ سجن چی پہلا جو استی شارٹ فلم بیتا یا فلم بیتا یا ڈاکومنٹری بیتا، آ تو چے جوڑ کتا بیتا؟ او ہا چے ٹاپک سرا بیتا؟ چونا منی پروڈکشن جندا و باز ڈاکومنٹری اور شارٹ فلم جوڑ کرتگ اتاں، مطلب اسٹارٹ میں بوتا 2009 ءَ چے، بلے من کہ وتی پہلا فلم، شارٹ فلم وتی تا ڈائریکٹوریل ڈیبیو تو گوشت کنے آ ما کرتا 2013 ءَ، جو من تھیسس فلم بھی بوتا وتی گریجویشن ءَ۔ آ فلم بوتا لیاری ءَ جو ہشت روچ آپریشن بیتے پولیس اور گینگ وار ءِ درمیان، ہما سبجیکٹ ءِ سرا کہ یک مردمے یک اسکولے ءَ تا پستا اور سروائیول ءَ ہشت روچ تک اگر ہچ نیست ءَ چون سروائیو کنتے۔ اے سبجیکٹ ءِ سرا ما وتی اولی فلم بنائینتگ ات اور آغا خان فلم فیسٹیول ءَ مارا ایوارڈ بھی رست، چار ایوارڈ رست، مطلب ٹوٹل فلم ایوارڈ مئے فلم ءَ را رستاں۔ ماشاءاللہ۔ اور شریں بریشنگ ءَ وشا پدا مارا لوٹائینت، من انگا بھی یاد ہے، وشا مارا لوٹائینت اور وشا مارا باز اپریشیٹ کو۔ اے روچ من انگت کہ ٹیم ءَ گون اتکگ ات، نشتگ ات اور ما مطلب اٹما پراؤڈ فیل کنگ ءَ ات یار کہ اولی رندا فلم ءَ بنائینتا اور مئے سنگتانی جو خواہش ءِ محنت ءِ آئی رنگ آرتا اور بلوچی زبان ءِ فلماں دگہ دری زبانانی بچا وتی ایوارڈ آرتا، سجائیں ایوارڈ، یکے بھی نہ، بالکل۔ سجائیں ایوارڈ آرتا۔ گڑا مئے واسطہ ایک مطلب فخر ءِ روچے است۔ او، بالکل، اے باز فخر و اعزاز ءِ گپے، یک ما گوشاں کہ اولی یکے تو ڈائریکٹ کتا بیتا، او دومی جو استی آئی ءَ را چار ایوارڈ رستا ماشاءاللہ۔ او نوں ما گپ کنی کمو جو استی فلم میکنگ ءِ وانگ و زانگ ءِ حوالے ءَ چی، چیا ہمک کہ مردم اے بابت ءَ ہنگت تک بازیں مردم ءَ سرپدی نیست، بلے کہ ما گوشاں کہ دور باز دیما اتکا، مردم باز ڈیجیٹل بوہگ ءَ، بلے ہنگا فلم میکنگ ءِ حوالے ءَ چی مردمانی کانسیپٹ آ نہیں۔ ہاں، اے سمجھاں کہ اے ہاں، اے مردم انت کو ہنر ہستی، ٹیلنٹ ہستی، اگاں ما گوشاں کہ ادا منا موبائل گونی ہو، ما ترا گوشاں کہ تو یہ منی دیما کیٹلی ایرے، ایشی تو چست بکن، ادھر چو چست کنگی، چو ایر کنگی، میں شے بنے نا، that's it. مردم ہمے سمجھا، بازیں مردم کہ ایشی توکا وانگ و زانگ ہچ نہیں۔ فلم میکنگ چے وڑا وانگ بیتی، ہائی توکی چونے چونے سبجیکٹ بینتی، اے حوالے چی منا کمی سرپدی بدے۔ بجا فلم میکنگ کہ انو کہ وانینگ بہ گئے، باقی دارانی منا خبر نے، ویژول اسٹڈیز کراچی یونیورسٹی کہ من پاس آؤٹ بوتگوں، مارا آرٹ ءِ سجہیں چے وانینتگ انت، مطلب آرٹ ءِ جو میجر میجر جو آرٹ آں، میں فرسٹ ایئر جو میں بوتا، فاؤنڈیشن ایئر میں بھئی، آئی توکا مارا ٹیکسٹائل اور تئی فائن آرٹس، اسکلپٹنگ، ووڈ ورک، پگمنٹ اور انڈسٹریل ڈیزائننگ اور ڈرافٹنگ، یہ درستیں چیز، مطلب یہ تو کوئی فلم سے ریلیٹڈ ایک بھی چیز ہی نہیں، مطلب مارا درستیں وانینگ بوتگاں، پلس مارا آرٹ ہسٹری پورا وانینگ بوتا کہ گار ءِ دورا چہ بگر تاکہ انوں ماڈرن ایرا تک آرٹ چکا رنگا چہ تبدیل بوان اکا تک اتتا، درستیں چیز مارا وانینگ بوتگاں۔ نوں یکے سوال ہمے گندے کہ چیز ءِ اے فلم ءِ چیزیں چی ضرورت ہے؟ اصلا فلم میکنگ کہ استے یا آرٹ کجام بھی فیلڈ استے یا انسانی ذہن یا انسانی معاشرہ گونا تعلق داری، تو ہما چیزانی ڈپکٹ کنے وتی اسٹوریانی توکا، وتی آرٹ ءِ توکا۔ گڑا باز ضروری ہے کہ تو انسان ءَ بہ سمجھے اور تو انسانی تاریخ ءَ بہ سمجھے اور انسانی بیہیویئر ءَ تو بہ سمجھے کہ چون اور چہ پیم چے وڑا سوچی۔ گڑا من شری ہمے سمجھے کہ مارا چیز وانینگ بوتگاں۔ آئی رند سیکنڈ ایئر ءَ چہ گڑا پدا مارا کیمرہ، اسٹوری رائٹنگ اور تئی ایکچوئل فلم ہسٹری، پدا دا فوٹوگرافی، اے بازیں پدا الگ الگ سبجیکٹ مئے گونا گون بوتگاں۔ بلے باز ضروری آرٹ ءِ واسطہ کہ تئی درسیں تو آرٹ ہسٹری کم از کم تو بزانے۔ ترا اے خبر بکبی کہ تو اے کارا کنگ ءَ، کئے کئے اے کار ساری ءَ کرتا اور آیاں چے چے ایکسپیریمنٹ کرتا اتگاں، نوں تو اے تک ءَ رستگ ئے۔ گڑا مئے کرا فلم ءِ نوں تعلیم ہمے پیم ءَ۔ انچو کہ تو گوشگ ءَ ات کہ مئے کرا مردم گوشاں کہ ما کپ ءَ چست کنیں، ایر کنیں اور ما نوں فلم ڈائریکٹر ایں۔ بلے فلم ءِ فیلڈ بھی ہمے پیم ءَ۔ مطلب فلم ہما آرٹ فیلڈ کہ پہلا پریکٹیکل بوتا، رندا آرا وانینگ بوتا۔ مطلب ما اگر ہبر کنیں آئزنسٹائن ءِ، آئزنسٹائن رشین فلم ایڈیٹرے بوتا، فلم میکرے بوتا۔ سجن چہ ساریا ایڈیٹنگ ءِ بارے ءَ ہما ایکسپیریمنٹ کرتا، مردمانا پیش دارینتا کہ ہرچ یک فریمے یک الگ، مطلب جسٹ پوزیشن کنے، مطلب آنے سیپریٹ الگ دگی، آنے ارینجمنٹ دگی پیم کنے، فیل دگی پیم کہتے۔ گڑا آئی سمجھگا چہ ترا اندازہ بی کہ ایڈیٹنگ چی پیم کار کنت کنتے۔ صحیح ہے؟ نو اے چیزاں کہ تو وانے، نو ترا خبر کپی کہ آیاں جو پریکٹیکل کرتا، تو ہما چیزاں وانگے، نو تو کارا کہ کنے ترا خبر کپی کہ اے پریکٹیکل چہ ما اے کارا کرت کنی۔ بلے لازمی نہیں کہ تو فلم بوانے، گڑا تو فلم میکرے بنے۔ بالکل۔ اے نیچرل چیز ہے، مطلب انو اے دنیا ہے سجا چہ مزنے جو نام ہے فلم میکر توکا، ڈائریکٹر توکا، کرسٹوفر نولن ہے۔ ما باز مزنیں فین ہوں بھی آئی۔ آئی فلم اسکول چہ نہ ونتا۔ کوئنٹن ٹیرنٹینو دگہ مزنیں نام ہے، فلم اسکول چہ نہ ونتگے۔ بلے فلم میکر ہاں باز بہترین ہے اور انو کوئنٹن ٹیرنٹینو مطلب فلم میکنگ ءِ نیچر چینج کرتا۔ بلے فلم اسکول چہ کدی بھی در نیتا۔ بازیں چہ فلم میکراں، شریں فلم میکر نہ، بلے فلم اسکول چہ درتگاں۔ گڑا اے ڈیپینڈ کا ہیومن ٹو ہیومن، مردم ٹو مردم ڈیپینڈ کنتے کہ یار اے جو علما زورگے یار چہ پیم دیما کار گی، یا اے توکا پہلا چہ نیچرل ٹیلنٹ ہستے یا چون وار دیما کار گی تے۔ اے film making all and all ہمیں پیم ہے۔ تو من اے بگوش کہ انچو تو گو کہ مارا جستی بازی جتا جتا ہی اسٹارٹنگ ءِ جستی بندات 2 سال بوتگاں، اتکا سبجیکٹ وانینگ بوتگاں۔ کدی اے چیز دماغ ءَ اتکا کہ ما ودا اتکگی فلم میکنگ وانگی، گڑا پرچہ مارا اے چیزاں اے وانینگ ءَ آں، اے مئے دیما مئے کارا نہ آیاں، دیمترا کارا نہ آیاں۔ نوں چے لگی کہ ہا چیز شری ءَ وانینگ بوتگا شمارا؟ ہما ٹائما کہ ما وانگا بوتگیں نا، خاص کر من گپ کنی دو چیزانی، ڈرافٹنگ اور ایک پگمنٹ۔ پگمنٹ میں کار بوتا کہ ما کلر ءِ جند باقاعدہ بنائینتگاں۔ وتی الگ الگ نیچرل چیزاں چہ کلر ءِ جند بنائینتا۔ من نفرت بوتا منا۔ من گوشتا، اے ما فلم میکر ہے، فلم میکر اے چیزانی من چے ضرورت ہے، من چیا بکنی؟ صحیح ہے، اور منی مسلسل ہمیں جنگ بوتا وتی ہیڈ آف ڈپارٹمنٹ آنی گونا کہ مئے کار ہے نیا، ما فلم ءِ واسطہ اتکگیں، فلم ءِ کار ءَ نیاں۔ نوں کہ ما غور کنیں، پریکٹیکل لائف ءَ اتکگیں، فلم میکنگ ءَ اتکگیں، نوں من سمجھا کہ یار من اگر فلور پلان ءَ بنائینگی ہے، وتی لائٹس آنی سیٹ کنگ ءِ واسطہ، وتی ایکٹرانی موو کنگ ءِ واسطہ، وتی کیمرہ پلیسمنٹ ءِ واسطہ، ڈرافٹنگ باز بہترین چیز ہے۔ ڈرافٹنگ ءَ چہ منا فلور پلان پورا کلیئر ہے بالکل۔ کہ من چون وتی فلور ءَ پلان کرت کنی، چون لمیٹڈ اسپیس ءِ توکا ما تے میکسیمم آؤٹ پٹ دات کنی، ءُ ڈرافٹنگ ءَ چہ منی باز کلیئر بوتا۔ کلر ءَ چہ، پگمنٹ ءَ چہ منی ہمے فائدہ بوتا کہ نوں آرٹ ءِ نیمگا ری، نوں من اندازہ بیتے یار، اگر میک اپ نہیں اور تو چون نیچرل چیزاں یوز کنے تو میک اپ کرت کنے کجام بھی چیزیں۔ بالکل۔ تو یہ من چیزاں سمجھے کہ یار، مارا جو وانینگ بوتگاں، اے سال میں ضائع نہ شتا۔ اے میں پریکٹیکل لائف ءِ توکا باز مارا باز ہیلپ آؤٹ بہ گیا۔ اور آرٹ ہسٹری اگر ما برا کنے، خاص طور پر کہ پینٹنگ ءِ چیز ہے، گڑا مارا لائٹنگ ءِ باز سینس کلیئر بیتے کہ رینیسانس ءِ دورا، سوری، رینیسانس ءِ رند یک براک ءِ دورے کہتے، یک آرٹ موومنٹ ہے جو کہ جرمنی چہ سٹارٹ بیتے، اور آئی توکا خاص طور پر جو پینٹنگ بنائے نا آرٹسٹ، ہمیں دھیان دیاں کہ لائٹ سورس یعنی مین سبجیکٹ بیتے کہ لائٹ ءَ را تو چون ہیومن اسکن سرا ریفلیکٹ کنتے اور چے آئی الگ الگ کریکٹرسٹک ڈیولپ بینتے۔ آئی چہ مارا اندازہ بوتا کہ یار تو لائٹ ءَ چون مینیپولیٹ کرت کنے بالکل۔ اور چون تو تی اسٹوری توکا باز لائٹ ءَ یوٹیلائز کرت کنے فار اسٹوری ٹیلنگ۔ یہ باز مارا ہیلپ آؤٹ بوتگا چیزیں۔ ما گوشاں کہ ہنچو کہ تو گپ جنگئے ہو، منا بھی وتی یونیورسٹی یاد آئیگی کہ میں بھی ہم ہمی سبجیکٹ بیتا، فلم میکنگ حوالے ءَ چی۔ گڑا آئی ءِ تہا من سجن ءَ چہ زیادہ گوشتہ کہ پرچا ما و روگی جرنلزم ءِ توکا، گڑا پرچا مارا اے چیز وانینگی، پرچا اے مئے سبجیکٹ ای، پرچا مارا اسٹوری بورڈ وغیرہ درسی چیز وانینگی کہ کیمرہ چون سیٹ بئی، چی اینگل کنگی، شمارا اے درسی چیز۔ نوں منا کمو اسٹوری بورڈ ءِ حوالے ءَ چی بگوش، چیا کہ منا اے چیز سجن ءَ چہ زیادہ چوشین بیتا کہ پرچا اسٹوری بورڈ مردم بنائینی۔ اسٹوری بورڈ ہرچ فلم میکرے نہ کنت، بلے چونکہ مزنیں مزنیں بجٹ ءِ فلم بیاں، آئی واسطہ لازمی چیز اسٹوری بورڈ۔ نوں اے وجہ چی ہے؟ اے وجہ چی ہے کہ ڈائریکٹر ایک ویژن ہے، ڈائریکٹر ایک اسکرپٹ ہے وانگ ہے، اسکرپٹ لکھتا اور وانگ ہے، کنگ ہے، آئی تو وہدے کہ اسکرپٹ وانے تو ناول وانے تو دماغ تو کہ امیج کریٹ ہوئے انت، صحیح ہے؟ ڈائریکٹر ایک سیٹ آف امیجری دماغ تو بلڈ بوتا، نوں لوٹی کہ اسکرین سرا ما بہتے، بلے ڈائریکٹر دماغ تو کہ آ لائٹنگ ءِ توکا، ٹیم ءِ توکا جو گیفر ہے یعنی ہیڈ ہے، آئی دماغ ءِ توکا نہیں، آرا خبر نہیں ڈائریکٹر چے سوچ گئے۔ جو ساؤنڈ ڈپارٹمنٹ ہے، مردم آرا خبر نہیں کہ ٹیم فریم چے بنے گئے۔ ڈی او پی ہے، سینیماٹوگرافر ہے، آرا خبر نہیں کہ فریم بنا بنائنگی ہے چے۔ اسٹوری بورڈنگ اے سجا یکیں پیج ءِ سرا آرگ ءِ واسطہ باز ضروری ہے۔ بالفرض شاٹ ہے، ڈائریکٹر کو کہ بھی شاٹ لسٹ ما کرتا، ہیرو انٹر بہ گئے اور ہیرو جو استے، بدمعاش ءَ چاری اور آرا دھمکی دنتے کہ خبردار تو اے کار کرتا۔ صحیح ہے؟ ٹھیک ہے۔ بلے نوں ہیرو را تو ہیرو بنائینے چوں؟ سمپل تو نوں کیمرہ کجا پلیس کنے کہ نوں ہیرو ہیرو بھی لگی تھے۔ بالکل۔ صحیح ہے؟ اے نوں درستیں چیز ڈیپینڈ کرتے ہیں۔ ڈائریکٹر نوں سوچے گا کہ یار کیمرہ لو ہے، اے لینس میں استعمال کرنے کو، وائڈ اینگل ہے، آئی پوزیشن اشیں، بلاکنگ اشیں، آئی دماغ ءِ توکا۔ اسٹوری بورڈ آرٹسٹ چے کنتے، دماغ ءَ چہ زوری تے پیپر ءِ توکا بنائینی تے۔ اینوں پیپر ءَ سجائیں چاراں، اوکے، ڈائریکٹر اے سوچ گئے کہ بلکہ نوں، بلکہ گیفر اے یا سینیماٹوگرافر اے سوچ گا بوتا کہ یار کیمرہ بلکہ بالکل ہیومن آئی لیول ءَ بیگ لوٹی۔ صحیح ہے، ڈائریکٹر گوشگا من ہیومن آئی نہ کنی نے، من ڈاؤن، من لو اینگل ءَ چہ گرگوں نے۔ صحیح ہے، تاکہ آئی جو کریزما ہے کریکٹر ہے، آ پاورفل درا بھی بیتے۔ منا، ما گوشا کہ پورا وتی کلاس لیکچر یاد آئے گئے۔ لیکچر ما سوچ گئے تھے کہ لیکچر میں لگی۔ بلے انو وہد بوتا یک گونڈوی بریکے، گلے چاروکاں ما زورے یک گونڈوی بریکے، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گلے چاروکاں، ہما مردے کہ منا ہنو جوائن کتو، منا ہنو چارگے آئے نا، عیدے وشی وشی روچے۔ بازی منی نیمگا چہ مراد بات، بازی وشی، شما خوش بباتے، گل بباتے، ہر وہدا گل و شادا بباتے۔ انچو کہ من زورگ ءَ اتاں مرچی وتی گیسٹ ءِ کرا چی یک لیکچرے۔ آ لیکچر ہستا اسٹوری بورڈ ءِ حوالے چی، جو ما آئی ءَ مگو کہ ما آ لیکچر برجا بہ بیتی، بلے کمو نے مسئلہ اے بیتی کہ منا بریک زورا کپی، منا بریک اصل دوست نہ بی کہ شما بریک بزوراں۔ نوں پدا ما کائیں آ وتی لیکچر ءَ کمو برجا کنیں۔ نوں ما گوشاں نوں سر لیکچر کجا چی ہلاس بوتا میں؟ ما گپ کنگ ءَ اسٹوری بورڈ ءِ سرا۔ Story board. خیر، ما نہ لوٹی کہ تئی پروگرام بورنگ بہ بیتی، ما زیادہ لیکچر نہ دی۔ نہ، نہ، مردم بھی انجوائے کنگی۔ بٹ فار انفارمیشن، گڑا بیسیکلی اسٹوری بورڈ ہمے واسطہ بیتی کہ تئی درستیں جمکا جو تئی مین ڈپارٹمنٹ آں، آ دوران بسمجھاں کہ تئی نوں ایکچوئل ویژن چی ڈائریکٹر اور مارا کار چی کنگی۔ چی اگر تو صرف اسکرپٹ تو وانے گڑا ہر کسی الگ الگ وتی کیوس توکا بیت، مطلب کسے را خبر نہیں کہ چی کنگی۔ اسٹوری بورڈ کم از کم آیاں سجنا یکے جاگہ کنتے۔ اگر اسٹوری بورڈ نہ کنے، اور ڈائریکٹر کرا ہمکا انرجی بھی بھی، ہمکا سورس آف انسپریشن بھی بیتے کہ سجنا وتی چیا چہ یکے جاگہ پہ کنتے۔ یا ہمکا کرا پیشنس بھی بیتے، چیا اے سکے ٹفے کار ہے، فلم میکنگ آسانی کار ہے نہ، مردمانا بلکہ ہمیں لگی کہ سیٹ ءِ سرا روے اور سک انجوائے کنگی ہے اور مطلب فلم ہے، ایکشن، اے چیز کنگی ادا من لیکچر ہلاس۔ منا ما گوشا کہ منا وتی یونیورسٹی سر یاد آئی کہ آئی ہم منا را اسٹوری بورڈ بابت انچو گوشا میں ایک سبجیکٹ ہی بیتا، ما وہ ہمیں گوشتا کہ ما وہ وانگئے جرنلزم کہ پرچہ مارا فلم میکنگ، اسٹوری بورڈ، فریم سیٹ کنا، کیمرہ اینگلنگ، پرچہ لائٹ ہی پیمی مردم ادا اوشتارینگی ہی پیمنی، پرچہ اے درس مارا گوشگاں کہ ہنچو عادل صاحب ء ما گپ بوگے، آئی ء ہمے گوشت کہ مارا بھی جو بازی مئے جو سبجیکٹ بیتگا ہاں وانینتیں، آئی ء چہ بھی مارا ہمے جست بوتا وتی سرا چہ کہ اعتراض کتا کہ پرچا اے چیزا وانینگ، اے چیز فلم میکنگ ء توکا نیایاں۔ آئی ء بعد جب فلم میکنگ ء توکا مردماں قدم ایر کتا، نوں زانتا پریکٹیکل لائف ء توکا کہ ہاؤ اے ضروری انت۔ انچو کہ نوں وتی پریکٹیکل لائف ء اتکگاں، اے چیز ونتگاں۔ و آئی ء بعد من گوشاں کہ شرے کہ من فلم میکنگ وانینتگی، پرچا ادا کہ منی دیم ء یک گیسٹے اتکا، من آئی ء را سوال جست کنگیاں۔ و آئی ء چہ ما گیش سرپدی زورگیاں۔ اگاں من وتی یک الگ یک جاگے ء روگیاں، من وتی یک ڈاکومنٹری بنینگی، یا اگاں ان کیس یک انچیں جاگے بیتی، منی اچی شر لگی، مئے موبائل فون، اسمارٹ فون مئے کرے، ما یہ چے وڑ کیپچر کت کنی، درستی چیز مارا آیگ لوٹا اور یہ باز شریں چیزے۔ ما ہمے گوشاں کہ ہما چیز اگاں ما یک وانگ و زانگ جاگہ ء روگی، اودا چہ اگاں ما یک علم زیرگی، آ کدی ضائع نہ بی۔ آ زندگی کجام نہ کجام جاگہ ترا ضرور کار دا۔ منی گپ ء چہ تو سہمت ئے؟ بالکل، بالکل انچوش ہے کہ مردم نزاں کہ لائف سک وسیع چیزے زندگی، گڑا تو کہ علم و چونیں شریں چیزے، کجام بھی چیزے بھی بیتے۔ بالکل۔ اور جاگہ نہ جاگہ لازمن تئی آئی کار کپیتے۔ اور سکگ و باز شریں چیزے زندگی توکا۔ تو من اے بگوش تو ایکٹنگ کتا او کجام سجن چہ ساریا تی فلم بیتا یا شارٹ مووی بیتا چیزے؟ ایکٹنگ صرف منی مستر براسے عمران، ہمائی منی دو فلم کرتگ ات، دو فلم انت ایکٹنگ ما کرتگ ات، باقی رندا میں انو لیٹسٹ ایک فلم کسانی اتگ ات، شارٹ فلم، تھیسس فلم، منی جندے ٹیم بچکانی، آ تو کسانی ما کریکٹر کرتگ ات، باقی منا یاد نہیں کہ میں زیادہ ایکٹنگ کرتا، گیشتری ما اسسٹ کرتا اور ما ڈائریکشن کرتا، اے دوئیں جاگہ ما زیادہ بوتگوں۔ من اے بگوش کہ ایکٹنگ آسان ہے یا انا؟ مردم مردم سرا چے بیتے کہ تو چے پیم زورے۔ بازیں واسطہ باز مشکل ہے، بازیں واسطہ باز آسان ہے۔ منا اکا ما کہ کرتا، نو من نزانی ویورزاں دوست بوتا نہ بوتا، بلے من پرسنلی سمجھتا کہ منی واسطہ اکا مشکل نہیں، چیا کہ من وہدے کہ اسٹوری وانی گڑا من کوشش کنی کہ من آ کریکٹر یا چیز توکا اے فیلنگز بزورے کرندے، فیلنگز زورے اور مزنیں چیز است ایکٹر سے ایگو ختم کنگ۔ بالکل۔ تو جندے تو ایگو ختم کنے اور کریکٹر واسطہ تو ترا اوپن کنے، ڈائریکٹر کرا تو ترا اوپن کنے کہ بھی میں اوکے ہوں۔ بالفرض منی ایک سین استے، منا منی مستری براسا گو کہ تئی ایکسیڈنٹ بوتا اور ترا نو the road سرا وسپگی ہے، صحیح ہے؟ اور منی کرا سائیڈا ادا مطلب کچرا وغیرہ کپتگا اور تئی چونکہ تو ایک گنوکیں مردمے ہے، تئی لاش کپتگ کچرانی کرا، نو ترا ادا وسپگی ہے۔ اوکے، نو پرابلم، ما وپتگوں، کچرانی کرا ما وپتگوں۔ چیا کہ من آ ٹائم ءَ ایگو نیارتا کہ من چیا کچرانی کرا وسپی یار، بالکل۔ کچرا گندے کچرا کپتگا۔ بلے منی کریکٹر ہمے پیم، منی کریکٹر زندگی ہمے پیم ہے۔ آئی گنا من جسٹیفائی مکنی گڑا اب چیز ختم بیتے، خراب بیتے۔ گڑا ایگو کہ اگر تو نہ بئی گڑا تو اس ایکٹنگ باز آسان ہے۔ اور اگر تو اے وسط تک ایکٹنگ ہے کہ من کہ منا باندا مردم پچاری، چار مردم پچاری اور چار مردم دیما ما وتی ایٹیٹیوڈ ءَ بکنی گڑا ایکٹنگ تئی واسطہ نہیں اور نہ ہی تو بالکل۔ شاید ایکٹنگ کرت کنے۔ تو فکس بئے، گڑا تو صرف کائے تو تئی ماڈلنگ واسطہ پیدا کے۔ تو کریکٹرانی سرا تو ات نہ کنے، تو کریکٹرانا صحیح سرا کرت نہ کنے تو۔ یکے بلکہ تو شری سرا کو، دومی تو ریپیٹیٹیو بئے۔ تو شفٹ یا تئی ورائٹیز تئی کرا نہ آئیں تئی کریکٹر تو۔ اگاں ما گپ بجنیں فلم میکنگ ءِ، گڑا ایشی ءِ تہا ہرچ مردم ءِ دماغ ءَ کئیت کہ یک مردے، یک مرد حضراتے ہمے جستی اے کار ہمیشانی انت۔ شانی توکا زالبول ءِ ہچ کرد نی۔ او ما گوشاں کہ تو من ءَ اے بابت ءَ سرپدی بدے کہ فلم میکنگ ءِ حوالے ءَ چی، فلم میکنگ ءِ پڑ ءِ تہا زالبولانی کرد ہستی، تو اے چیز ءَ کجا چارے؟ بچار، استے و فلم میکنگ بھی آرٹ ہے نا۔ Art is equal to life. صحیح ہے؟ بالکل۔ تو نوں وہ لائف ہے تو کو جنین کردار نہیں۔ استے۔ آرٹ تو بالکل۔ گڑا چیا بوت نہ کنتے۔ لازمن استے۔ اور مزنے، مطلب، ہمکا 50 فیصد کے اگر مرد ہے، 50 فیصد جنین آدمی بھی۔ یہ دوئیں سیپریٹ بوت نہ کنا۔ چاہے فلم میں بھی، چاہے پینٹنگ میں بھی، چاہے ٹیکسٹائل میں بھی، ہر زندگی ہر حصہ تو کا آ یک ہمیں، مطلب، آ بھی نیچر ایک حصہ ہے۔ صحیح ہے، انچو کہ تو ترا اگر تونگر کنے، چیز کنے، آ بھی تئی گونا ہمیں پہ مور ہے۔ اور بلوچ ہسٹری تو کہ بلوچ کلچر تو کہ بلوچ کدی بھی تئی جنی آدم پشتا نہ داشتا۔ چاکرے گونا جنگ ءِ تہا اے گوار بانڑی گون بوتا یا لیڈ کنگا بوتا یا بالکل۔ یک پورا آرمی آ لیڈ کنگا بوتا اے گونا۔ گڑا جنی آدم اگر اے حد تک اگر پیداک لیڈ کنگے، گڑا من سمجھانے کہ تو چون گوشت کنے یا کسے چی گوشت کن کہ جنی آدم چی ات نہ کن وتی فلم ءِ توکا۔ ترس استے، لتے باؤنڈریز استا، اور من اے سمجھی کہ بلوچ مردی آدمی بھی، جنی آدمی بھی، آ وتی باؤنڈریز بہتر زان۔ اگر تو نہ گوشے بھی، اگر تو ارا مطلب تو اے سمجھے کہ یار ہما لازماً فورس بکنے کہ تئی باؤنڈری تو اے چیزاں مگو بھی، پھر بھی زان وتی باؤنڈریز آن اسکرین، آف اسکرین، درستی چیزاں زان۔ بالکل۔ اور اسے ٹرسٹ بکن۔ انچو کہ تو ٹرسٹ کنے، آ ہمکا ہی زیادہ ہمیں یقین سرا، ہمکا ہی زیادہ ہما خود مختاری سرا کارا کرت کنتے اور ہمکا ہی تئی عزت، تئی نام ننگا ہمکا گیش دیما برت کن۔ اے مطلب اے منی حساب ءَ کم عقلی گوشگ کہ جنی آدما تو مکش، موانین، آرٹ ءِ نیمگا خاص طور پر دیم مدے کہ اے آئینی جاگہ نہیں، شریں جاگہ نہیں۔ منی شوٹ بوتگاں، منی شوٹانی سرا من نہ صرف بلوچی میڈیا بلکہ اردو میڈیا بھی ما اگر وتی ڈرامہ وغیرہ کرتگاں یا کمرشلز کرتگاں، گڑا منی فیمیل آرٹسٹانی انوائرمنٹ آئینی گسے انوائرمنٹ بوتا۔ آئینا ما ہما سیفٹی، ہما شیورٹی داتا اور آئینا گڑا ما اوکے کرتا کہ بھی شما منی گسے مردم ہے۔ چیزیں مسئلہ ہے بھی، کریو ءِ توکا چیزیں مسئلہ ہے بھی، گڑا شما فرسٹ ہما ٹیم ءَ پوائنٹ آف کانٹیکٹ مانو، کسی کرا میں ڈائریکٹ منی کرا گئے۔ چیا کہ اے چیز اگر ما میاری اے فیلڈ ءِ توکا، گڑا منا ہمیں لگی کہ باندا منی گوار ہے، منی گوار منی فلم ءِ تہا کار کرتا، منی گونا بوتا فیلڈ ءِ توکا۔ نوں چونکہ منی جنین ہے، آئی بھی پہلا منی گونا کار کرتا، ہمیں فیلڈ ءِ توکا منی گونا بوتا، بالکل۔ منی سنگت بوتا۔ گڑا آئینا کہ مگر آرگا ہوں، دگہ کسے واسطہ ما چیا اے بسمجھی کہ یار اے جاگہ خراب ہے، خراب ہے، گڑا آئینی واسطہ خراب ہے، اگر من بسمجھی کہ خراب ہے، ما آئینا نیارتگ ات۔ منی حسابا باز، مطلب من فلم میکنگ ہمیں سمجھی کہ ما مردمانی سینٹیمنٹ ءِ گونا واسطہ داریں۔ کسی ما دماغ ءِ سرا ما کار کرت کنیں، کسے شر مارا کنگی معاشرہ، گڑا ایش چہ مزنیں ٹول مئے کرا نیستے۔ بالکل۔ باز شریں وڑا تو اے بابت ءَ سرپدی دات۔ تو ما اگاں اے گپ ءَ بجنیں کہ فلم میکنگ ءِ پڑ بہ بی، کجا ایکٹنگ ءِ پڑ بہ بی، ہرچ مردم ءِ دماغ ءَ جب یک فلمے، یک ٹی وی ءِ توکا مردمے پیداک ءَ ہا گوشت کہ ہدا زالبولے گڑا ہمودا ردیں کار بوہگ ءَ۔ ایشی پشتا ہرچ مردم ہمے سرپد بوتیں۔ او اگاں یک زالبولے، یک جنکے لوگا ہمے گپ ءَ درشان کناں کہ آیانی سیادی نیست، آہاں نزاناں اے بابتا۔ آیانی مائنڈ سیٹ ہے جوڑ بوتا کہ ہننا اے فیلڈ شر نئی زالبولانی واسطہ، ہمودا بازیں ردیں کار بوتی۔ او گوشہ کہ پرچہ ہاں مردم وتی گوار، وتی لوگی، وتی دگہ مردمانی آرا ہمو گوشہ کہ مرچی شمے درسی جو ہمے دماغی ردی و غلط فہمی بوتگاں، ہدا ہلاس ہاں کہ مرچی مئے کرا واجہ اتکا نشتہ، اشی وتی گوارا ہم اے پڑا کار کتا۔ و تو نوں چے گوشگ لوٹے مردمانا اے بابتا؟ بچار ما ہمے گوشیں کہ اے فیلڈ ہے، اے مطلب انچو کہ دو، تئی اگر گوارے رو بینکا بھی کار کنگے، ایک فیلڈ ہے۔ بالکل۔ اے فیلڈ صرف کمو ڈفرنٹ اے پیم کہ اے شو بز، مطلب تئی یک اسکرین بزنس ہے، صحیح ہے۔ تو گڑا آئی تو لازماً جنی آدم لائف انچو حصہ ہے، گڑا اسکرین بھی ہمیں پیم حصہ ہے، اسکرین سرا بھی اتکاں، اسکرین سرا پرفارم کرتکاں، تو ہوسٹ کنگے، اور ود گریس تو ہوسٹ کنگے چیزانا۔ شریں چیزے اور تو دگرانا موٹیویٹ کنگے اور جنی آدم ہمکا اسکرین دیما بیتے، تھیٹر بکنتے، سنگنگ نیمگا بیتے، ہمکا تی گیشتریں جنی آدمانا موٹیویٹ کن اور نہ صرف موٹیویٹ کنتے بلکہ ایک معاشرہ توکا ایک ٹالرنس پیدا بیتے۔ اور ٹالرنس چہ بھی کہ تی معاشرہ دیمروی نیمگا روتے آستے آستے۔ گڑا منی و چہ ہمیشہ وتی گپ کہ جنی آدم لازماً ہدایت لوٹی اور ما خاص طور پر ہما فلم میکرز وتی گوشیں بچکیں فلم میکر کہ شما بھی خاص طور پر خیال بکنی وتی سیٹ انوائرمنٹ انچو بکنی کہ آئینا چیزیں تو تکلیف مہ بیتے، آئی چیزاں مہ سمجھا کہ گسا چہ ڈنا درتگاں، دگہ ڈنی جاگے اتگاں، آئینا ہمے بلگے وتی گسا یا وتی انچیں مطلب سیف جاگے اتگاں کہ آرام سرا کار کرت بکننتے۔ بالکل۔ ما ہمے گپ ءَ ہم جنگ لوٹگا ہاں کہ ہنچو باقی پڑانی وانگ و زانگ یا باقی پڑانی بابت ءَ مردمانی سرپدی ہستی۔ موشا کہ مارا فلم میکنگ ءِ پڑ بھی ہمے وڑا کنگی کہ ہمک کے مردمانی بابت ءَ سرپدی بہ بی کہ اگاں اودا یک چیزے، اودا یک تامرے جوڑ بوہگے، ضروری نہیں کہ اودا غلطیں وڑا تامر جوڑ بوہگے۔ اگاں شمے لوگے یک زالبولے، یک جنکے ہر چیز اتکا انٹرسٹ زورگے، گڑا شما پہلا وت بہ برے اودا، مردم بہ برنتی، بچاری ماحول ءَ شری، شری مو شری اور شری مردم وتی سرائیں کہ اودا تو چی پیم بنی۔ ما گوشاں کہ او ما گپ بجناں زالبولانی، گڑا ما گوشاں کہ معذرت، ادا کو معذرت کناں کہ مرد ءَ چہ گیش زالبول طاقتور ءَ۔ اے گپ ءَ ما ادا جنگ لوٹاں کہ اگاں آ ادا وتی ناکن ءَ بڑین ءَ نیل پینٹ جنگ ءِ واسطہ، مرد وتی ناکن ءَ کاٹ ءَ کسی دیگ ءَ بدتمیزی کن، نیل پینٹ ءَ دیر کہ بجن شاماتی۔ آئی گپ بھی ہون بھی، آئی نشان بھی لگے کہ زالبول ءَ شر شاماتی جتا۔ او ما گوشاں کہ بازی چیز ہستی ادا، ہمک کہ مردم وتی اسٹینڈرڈ ءَ ہمے پیم جوڑ بکن کہ یک مردمی ہمت مبی بیت ترا ہر چیزے بگوشی۔ او زالبول کمزور نہیں، ہرچ پڑ ءَ دیمروی کت کن۔ او جب یک زالبول یک لوگے بنیں گڑ پرچہ دگہ فیلڈ ءَ کار کت نہ کن۔ کنتی، بس مارا کمو وتی مائنڈ سیٹ چینج کنگی، مارا کمو ڈن ءَ درائیگی، مارا اے دنیا چارگی، دنیا باز خوبصورتی، باز رنگینی، ما پرچہ لوگے یک کنڈے ءَ نشتگی۔ بالکل، ہمے وڑ ءَ۔ من لوٹی کہ جنین آدم بیاینت ءُ نوں مطلب باز چینج بوتا اور آئیگے آں، نہ صرف ادا کراچی ءَ برا کنی بلکہ بلوچستان ءِ تو مختلف جاگہانی توکا پیداکاں کار کنگے آں اور باز شر کار کنگے آں۔ مطلب کہ آئینی آئیگا چہ من جو لگے کہ میں انڈسٹری ءِ جو ایک انچے یک حصہ ہے کہ گوشتک مکمل نہیں، نوں مکمل بیگے آستے آستے۔ بالکل۔ نہ صرف ایکٹنگ ءِ فیلڈ ءَ پیداکاں، سنگنگ ءَ بھی پیداکاں اور آرٹ ءِ نیمگا پیداکاں، فائن آرٹس ءِ نیمگا پیداکاں، ٹیکسٹائل ءِ نیمگا پیداکاں، ایون کہ انٹرپرینیورشپ ءِ توکا بھی پیداکاں۔ نوں تو آئینا گندے کہ یا وتی مختلف برانڈ پچ کنگے اور انٹرنیشنلی سیل آؤٹ کنگے وتی پروڈکٹس آنا۔ اے یک باز شریں چینج ہے، پازیٹیو چینج ہے پیداکے۔ اور ایشی چہ آستے آستے ٹالرنس کئیت بلوچی معاشرہ ءِ توکا۔ بالکل، او من گوشاں کہ اے ضروری نہیں کہ زالبول ءَ شما فلم میکنگ ءَ توکا روان بہ دیت۔ اگاں ما وتی بلوچستان ءِ زالبول ءَ بچارے کہ آ باز ٹیلنٹڈ آں، باز ما وتی ہرچ مراگش جو کتا، آئی توکا زالبولانی واسطہ ضرور یک، ضرور، ضرور یک، ما گوشے یک لائنے گوشتا کہ مئے بلوچ زالبول باز ٹیلنٹڈ آں۔ اگر من انو من اے گد گورے بلے مشینے گی، ادا شو واجہ تی کشئی جو کشنز ایران، شب چر شیت کو دستکاری بیتا ہے درو دستیگاں۔ چونے وشی وشی دوچ جوڑ کنگا جو آئینی نہاد لکانی تہا ہیں۔ ہاں۔ مردم حیران آں، مئے ہمے جو استے زالبولانی دستکاری روگیاں میان استمانی آں، اودے ماڈل شگورا کنگیاں، جو استے مگوشاں کہ ٹاپ ماڈل بینتی، ریمپ واک کنگیاں، آیانا یہ مئے پوشاک گورایاں۔ موشا کہ جب مئے بلوچی دستکاری ہودہ سر بوتگ، گڑ پرچہ نہ مئے زالبولانی نام ہودہ سر مبی؟ مارا وتی زالبولانی دیمروی دیگ لوٹی۔ لازمی۔ بالکل، بالکل۔ دیمروی ءِ گونا گونا پدا مارا تی چہ بیسک تئی چے اسٹارٹ بیتی جندے گسا چے نا۔ مئے گسے توکا ہی ہمے تئی کرا انوائرمنٹ بہ بی کہ تو وتی جنیں آدماں، وتی گواراں، وتی کسریناں نا، اینا باؤنڈ مکا چیزانی توکا۔ بالکل۔ اینا بوانین، یک رندے کہ وانا دیما درکایاں گڑا اینا وتی خود مختاری نیمگا وت شت کننتے۔ اینا خبر کپی کہ یعنی لمیٹیشن چی ہیں۔ اور نہ صرف آئینی واسطہ لمیٹیشن، ما بار بار لفظ استعمال کریں، بچکانی جندے واسطہ بھی۔ ما جنی آدمان صرف لمیٹڈ ما چی ما کریں، بچکانی واسطہ بھی۔ آ بھی وتی لائنا بزانا۔ یہ معاشرہ انچو جنی آدم اگر اسے بچک بھی ہم اکا ہی حصہ ہے، مطلب غیرت دوئی نیمگا بھی بیتے، یکی نیمگا ما بیتے۔ آ بھی وتی لائنا بزانا، آ بھی جنی آدم چون آئینی ریسپیکٹ کنگی ہے اور آئینی گونا چون ملگی اور چون کار کنگی ہے، یہ درستی چیزاں آئینی واسطہ بھی ہمکا ہی ضروری ہے، ہمکا کہ جنی آدم واسطہ ہے۔ اگاں ما گوشاں کہ ہی گپاں ما جنگئی او شمے واسطہ یک گل چاروک یک سرپرائز ہستی، انچو ما زالبولانی بابت ءَ گپ و تران کنگئی تی، انچو کہ واجہ گوشت کہ منی جو استی وتی گوارا اے فیلڈ تہا کار کتا۔ جب ما زالبولانی گپ جنگی، جب آئی وتی گوار بابت گپ جا، گڑا یک ما گوشاں کہ یک انچیں زالبولے ما وتی مراگش تہا توار کنگئی۔ او آئی شما مئے دیمے مراگش چارتاں۔ ما گوشاں کہ جو مئے کرا نشتہ واجہ لوگی اتکا مئے گوما، جو استی مئے مراگشا دیمترا بارتی۔ و آئی گوما گپ و تران کنی، زالبولانی حوالے چہ گپ و تران کنی، فلم ءِ فیلڈ ءِ حوالے چہ گپ و تران کنی، پرچیا کہ آئی ءَ وتی ما گوشاں کہ لوگ واجہ ءِ گوما ہمے فلم ءِ فیلڈ ءِ تہا کار کتا۔ و اے بابت ءَ شمارا ہم سرپدی رسی، شما واسطہ سرپرائز ای و شما انتظار بکنتا۔ ہنو شمارا کمو دیگی وتی ہوسٹ ءَ اجازت و پدا شمے کرا کایاں، کلی کمو دیری واسطہ اجازت لوٹگے۔